مسلمانو، او عبداللہ سئیں ہک موقع غوث الاعظم سئیں کنے آئے، 2 منٹ دی ڳالھ ہے، سبحان اللہ کرو تے میں سݨاواں چا۔ حضرت عبداللہ سئیں حضرت غوث الاعظم سئیں کنے آئے تے روندا ٻیٹھا۔ آپ فرمائے، میݙا مرید آ، میں تاں آکھیم قیامت تک جتنی میݙے مرید ہن، محشر والے ݙینہہ دا ہی خوف نہ کرن۔ اے توں اتھائیں روندا ٻیٹھیں، ݙس میکوں، ݙکھ سݨاوݨ تیݙے ذمے، تیݙے ݙکھ کوں ونڄاوݨ میݙے ذمے۔ آہدے مرشدا، روواں کیویں نہ، عزت دا مسئلہ۔ بھئی او کیویں؟ آہدے کریما، 18 سال دی میݙی دھی اے، سئیں نوجوان میݙی بیٹی، سئیں چھت تے چڑھی اے سویرے، ول لبھݨ اچ کائنی، لوک مہݨے ودا ݙیندے، میݙا دل ودا ݙکھیندے۔ ہوواں تیݙا مرید تے میݙا دل ݙکھے، چھکدی کائنی۔ سئیں منت لا چا، جتھاں میݙی دھی ہووے میکوں ہݨ ملا چا۔ آپ فرمائے، ڳالھ سݨ، ہݨ صبر کر، گھر ول ونڄ، جیڑھے ویلے عشاء دی نماز مکاویں، گھر چھوڑ، جنگل آلے پاسے رخ چا بݨاویں، اتھائیں ٻہہ تے گول دائرہ چا بݨاویں، اتھائیں ٻہہ تے ول ورد میݙے ݙسے وظیفے دا بݨاویں۔ ڳالھ سݨ، جیڑھے ویلے توں ورد شروع کریسیں، جنات دے قافلے لنگھسن، تیکوں ݙرویسن۔ میݙا مرید ایں، ݙریں نہ، میݙا ہتھ اتھائیں وی تیݙے اتے ہوسی۔ فرمائے نے، جیڑھے ویلے ادھ رات تھیسے، جنات دا بادشاہ اتھوں لنگھسے، اونکوں ݙسیں، او تیݙی دھی ولوا ݙیسی۔ فرمائے نے، ہݨ میں دائرہ بݨائی ٻیٹھاں، جیڑھا سئیں میکوں وظیفہ ݙسے، ورد پکائی ٻیٹھاں۔ فرمائے نے، جیڑھے جن آندے ہن، میکوں ݙرویندے ہن، لیکن جݙاں وظیفہ سئیں دا سݨیندا ہم، ہر کوئی ہٹ ویندے ہن۔ فرمائے نے، جݙاں ادھ رات تھئی اے، جنات دے بادشاہ دی آمد جو تھئی اے، اوندی دید جݙاں میݙے اتے پئی اے، ݙراکلی شکل، ست پتر نال رلائی ویندے، لشکر گھن اڳی تے جھوک لائی ویندے۔ جݙاں میکوں ݙٹھس، کاوڑیج ڳئے میݙے نال، آہدے آدم زادا، اے تیݙی جرات کیویں تھئی اے میݙے رستے وچ ٻہݨ؟ فرمائے نے، جیں ویلے او کاوڑے، ولا میں ݙریا تھوڑا، میں وی سینہ تاݨ تے الایا، میں کہیا خیال کر، ݙرݨ والے ٻئے ہنی، آپے نمھی آیا، بھلوایا ڳیا۔ آپے نمھی ٻیٹھا، کہیں دا ٻلہایا ڳیا۔ اوں آکھے، میں کنوں تاں جن وی ݙردن، حیوانات وی ݙردن، تیݙی جرات ہے جو میݙے سامݨے پیا الیندیں، او کئیں تیکوں ٻلہائے؟ آکھے، جے پچھدیں ول پیران پیر اے، میݙا مرشد غوث الاعظم دستگیر اے۔ آکھے، جیڑھا کاوڑ پیا کریندا ہا، جݙاں مرشد دا ناں ݙسیم، دائرے دے وچوں مٹی چا تے ٻیٹھا چمیندا۔ سئیں ݙس میݙے مرشد کیویں پچھے؟ آہدے سئیاں ایویں حال اے، میݙی ٻچی 18 سال دی، چڑھی اے چھت تے تے لبھݨ دی کائنی۔ آہدے وے جنو، ݙسو وے کیندی حرکت اے؟ اے میݙے پیر دے شہر اچوں اے جتنی بے ادبی کر ونڄے، لڑکی اٹھا ونڄے، کوئی جن تھی سڳدے؟ انہاں آکھیا، سوہݨا، اساں تاں غلام ہیسے غوث الاعظم سئیں دے۔ سئیں، ہک شیطان ہے، ہک نامراد جن ہے۔ سئیں، جیڑھا چین دے رہݨ والا ہے، اوہو ہیندی لڑکی کوں چا۔ جنیں دا بادشاہ آہدے، دیر نہ کرو، ہݨے پکڑو میں کنے۔ جیں ویلے پکڑے، فرمائے نے، وے ظالما، تیکوں پتہ کائنی میݙے پیر دا شہر ہے؟ او اے جیݙی بے ادبی کیتی۔ اوں آکھے، سوہݨا، میں اپݨی موج مستی اچ پیا ویندا ہم، اے خوبصورت لڑکی جو نظری اے، میں ہیکوں چئی ڳیاں۔ تے ولا بادشاہ ہا تے ہا تاں مرید غوث الاعظم۔ آہدے وے جلاد، وے قتل کرے نامراد، اوندی گردن ہوں ویلے کٹویندے، دھی پیو دے حوالے کریندے۔ ہتھ جوڑ تے آہدے، سئیاں، میݙے مرشد کوں میݙے سلام ونڄ ݙے۔ آپ فرمائے نے، یار، میکوں تاں اڄ پیا پتہ لڳدے جو جن وی میݙے غوث پاک کوں منیندے۔ آہدے، یار، تیکوں پتہ کائنی، اے جیڑھے میݙے ست پتر ہن نا، ستئیں دے ستئیں غوث الاعظم دے خلیفے ہن۔ جݙاں رب کریم کہیں کوں قطبیت دا تاج پویندے، جنیں تے انسانیں کوں انہیں دا فرمانبردار چا کریندے۔ اساں انہیں دے مرید سے، او اساݙے پیر ہن، اے تاں قطب دا جیڑھا درجہ ہے، تے غوث الاعظم تاں غوث الاغیاث ہے۔ جیڑھا غوثیں دا وی غوث ہے، اوندا شان تاں وراء الورا ہے۔ مسلمانو، اللہ سئیں محبوب سبحانی شیخ عبدالقادر جیلانی دا پکا سچا عاشق تے محب بݨاوے۔ اللہ انہیں دے نال محبت کرݨ دی توفیق نصیب فرماوے۔